الرحمن الرحیم والذی اللہ غزات تے خلقکم چی پیدا کری تاسو من تراب د خاورنا ثم من نطفت بیاد ساسکنا ثم من علقت بیاد وینی جام شوینا ثم یخرجکم طفلا بیراو باسلی تاسو ماشمانو ثم لتبلغوا بیادی د پارا چور سیتا سولرا شدکم زوان اخپلتا ثم لتکونو شیوخا بیادا چی شیتا سبوداگان ومنکم او بعض استاسونا من یتوفا غسوک دی چو وفات شی من قبلو مخکیم ولتبلغوا او دید پارا چور سیتا سوا جلم مسمانی ٹی مقررتا ولعلکم تاکلون دید پارا جتا سدا کلنکار واخلیم والذی اللہ غزات دے یوہی چی جواند کول کئی ویمیت امڑ کول کئی فیضا قضا امرن ارکلا چی پیسلو کی دیو کار فإنما بشکا یقولو وائی لہو دی کارتا کن شا فیکون موجود شیم علم تر آیات نگوری للذین آغا کسانو تا یجادلون فی آیات اللہ چی جگڑ کئی پایاتنو دا اللہ کے انا یسرفون چرت واڑوالے شدئی الذین آکسان کذبو بالکتابی چی تکذیب کرے پا کتاب وبما پاغ مسئلہ ارسلنا بی چرا لگلو منگ پاغی سرا رسولنا استازی زمنگا فسوف یعلمون زرد چپو بشدئی ازل علالو کلچ تو کنا فی آنا کی می پسٹنو دی کے والسلاسل و زنزیرونا یصحبون راخ کل بشدئی گرمو بوتا یصحبون راخ کل بشی فی الحمیم پا گرمو بوکے ثم فی النار بیا پور کی یسجرون ریتبا کڑیشی او بس وزولشی